قل للذین کفروا ان ینتہوا یغفر لهم ما قد سلف وان یعودوا فقد مضت سنة الاولین۔ وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله فإن انتهوا فإن الله بما يعملون بصير وإن تولوا فاعلموا أن الله مولاكم نعم المولى ونعم النصير۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شہبانکیں دتگ و شیر پہازیں مات و گہار۔ قل للذین کفروا، او پیغمبر، اے تئی کش و گورے منکر، نہ منوک، دشمن، مقابلہ کنوک، اے تمام تمام وتی کفر ءِ تہا یاں۔ چہ من اللہ ءِ طرف ءَ تو ایشاں یک پیغامے بدے۔ یعنی اللہ رب العزت وتی رسول ءِ ذریعہ ءَ کل منکر و نہ منوکانا صلاح جنت۔ آیانا صلاح جنت کہ چہ وتی آ تہاریں راہاں برترت و روشنائی و مرادانی راہ و منزل ءَ بیائے۔ و ادا بچار کہ یک طاقتور و زوراکی ہما طبقہ ءَ را صلاح جنت کہ آیانا زور ہم نی۔ کئے انت اے کافر؟ کجام کافر ءَ کلاتے بستہ کہ باری ایشانی بہ بی؟ کجا شتاں فرعون و عاد و ثمود و دگہ بازینے؟ پرچا؟ مہربان انت اللہ، پمشا کہ الرحمن انت اللہ۔ رحمان ءِ رحمت سبب انت کہ اے تمام کفر و اے گندگی و سلیانی ہستی ءِ تہا ہم آیان بگوشیت بیائے، انگا واریں، انگا فرصتیں، انگا موہیں۔ ہر کہ شتا شتا، بلے ہر کہ بچتا دروازگ پچیں، وتا بے بہر مکنے۔ قل للذین کفروا ان ینتہوا، اشانا بگوش، اگر آ وتی کفرا ختم بکننت، وتی اسلام ءِ دشمنیا ختم بکننت، یغفر لهم ما قد سلف، چہ مرچیا و پیسر کفر ءِ ہر چیزے کہ آیانی بوتا و ہر گناہے، جرمے، خیانتے، دھوکے، اللہ تمام انانا معاف کن۔ تنا اندازہ ای کہ احد ءِ روچا آیاں اللہ ءِ رسول ءِ دنتان شہید کرتگاں، اللہ ءِ رسول ءِ دیم مبارک ءَ سنگ جتگ۔ اشرا ہم اللہ ءَ معاف کن۔ ان ینتہوا، اگر وتی کفر ءَ خلاص کننت و برتن۔ و چونایا پدا اللہ رب العزت ءَ قانونے اشت۔ و قانون اشت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ اسلام پیسری تمام گناہ بلڈوز، آیانا چہ بنا کروجیت و گوجیت، پروشیت، ختم کن، دور کن۔ کفر ءِ حالت ءَ ہرچی کہ بوتگ و کلمہ لا الہ الا اللہ پہ دل صدق وانگ و اسلام ءِ تہا آیگا تمام ختم، ہچی نہ کرتا، ہنچو صاف و پاک کہ گوشے ہنو چہ ماتا پیدا بوت۔ وان یعودوا فقد مضت سنة الاولین۔ تو اے پیغمبر آیانا صلاح بجا۔ آہتن تمام خلاص۔ ہمیں حضرت خالد بن ولید رضی اللہ عنہ کہ سیف من سیوف اللہ بو۔ اے غزوہ احد ءِ تہا مسلمانانی نزور کنگ و کافرانا صحیح سلامت پہ وتی منا کٹتگیں یک سوبے دیگ و در کنگ ءِ سبب ہمیں حضرت خالد بن ولید ات۔ تا دم آخر ہر جنگے ءَ وترے چو پورا دستانی دلا کرت و کافرانی دیما دور دات کہ بلے ما کشگ بباں۔ سبحان اللہ۔ ہمے عمرو بن العاص، ہمے دگہ بازیں صحابہ، بلے گوں کلمہ اسلام ءَ تمام ختم۔ ہاں، وَإِن يَعُودُوا فَقَدْ مَضَتْ سُنَّتُ الْأَوَّلِينَ۔ اگر پدا کفر ءِ تہا پر ترنت، اوشتنت کفر ءِ تہا، گڑا اللہ ءِ نمونہ و مثال ہستنت پر آیاں کہ پیداگ انت اے نتیجہ پر آیاں۔ و اگر وقتی کہ آ وتی کفر و اے کنت و اے ظلم ءِ سرا اوشتنت، او پیغمبر، گڑا شمارا ہم حکم انت کہ قاتلوہم، گوں اشاں جنگ بکنے، جنگ بکنے، کشت و کشار بکنے گوں اشاں۔ جنگ، ہما جنگ کہ یا آ بمرن یا شما کشگ ببے۔ تا کدی؟ حتی لا تکون فتنہ۔ تا ہما دمانے کہ کفر و شرک ءِ ہچ پیمیں ٹک و نشانے پشت مکپی کہ یک جاہے فیصلہ ای بکن۔ تا آخری روتگ ءَ، ہما آخری بنڈک و چنڈکا چہ زمین ءَ بگوجت و در کن۔ ویکون الدین کلہ للہ۔ تا ہما وقت وتی جنگا گوں اشاں بدارے، تاکہ تمامیں دین ہرچی کہ ہستن چیر بترنت و فقط اللہ ءِ دین سر بلند و بالا ببی۔ ایوکا اسلام ءِ بیرک دنیا ءِ تہا گوات ءِ دستا ببیت و ہر کس و ناکسی دیما گوات ءَ سری۔ ہاں، فإن انتهوا فإن الله بما يعملون بصير۔ اگر آ بس کنن، دومی سکین، دومی ترغیب۔ و اگر آ بس کنن چہ وتی اے شرک و کفر و اسلام جنگا، فإن الله بما يعملون بصير۔ اور اللہ آیانی عملان گندگا انت۔ اگر پہ دل اللہ ءِ طرف ءَ برترنت، وازمندگی پیش دارنت، گڑا خالد ابن ولید، عمرو ابن العاص و ایشانی پیمیں دگہ بازینے نمونہ ہم کہ اے نمونہ پرایاں، پر رندی کل انسانیت ءَ قرآن ءِ قانون و دستور، او منی عزیزاں، ایوکا پہ آ روچا نہ کہ حضرات صحابہ کرام جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں دیوانا ثانی و موجود اتنت و اللہ ءِ وحی نازل۔ اے اللہ ءِ کلام تا آخری انسان، بنی آدم ءَ را گون ہمشی سرا۔ و پدا وارننگ، پدا بیہار، پدا ہما پاترپ کہ آئی دیما دنیا اوشتات نہ کن، ہچ بر، ہچ جا، ہچ پیما۔ ہاں، وَإِن تَوَلَّوْا، و اگر آ اسلام ءِ آیگ، رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہداری ءِ طرف ءَ آیگ، چہ کفر ءَ بس کنگ، اے چیزاں روگردان بہ گوشن، نا، ما نزانیں، نزوریں، ما نزوریں اللہ ءِ رسول ءَ، نزوریں قرآن ءَ، نزوریں اسلام ءَ، و اوشتیں وتی نعوذ باللہ کفر ءِ سرا۔ اگر آیانی اے عقیدہ و مارشت و فیصلہ انت، فاعلموا، ادا نوں کل امت مسلمہ یا اللہ ءِ قول، اللہ ءِ وعدہ، فاعلموا، شر بزانے، ان اللہ مولاکم، شر بزانے کہ اللہ شمے پشت و زور۔ کسے کہ پشت و زور اللہ ءِ، کئے دیما اوشتی؟ فاعلموا ان اللہ مولاکم، شر بزانیت کہ اللہ انت شمے پشت، شمے زور، شمے طاقت، شمے ہمراہ، شمے مدد کنوک۔ نعم المولا، بے درور و بہترین پشت زور اللہ ءِ ذات انت، و نعم النصیر، و بہترین نصرت کنوک و مدد کنوک و ہمراہ داری کنوک اللہ انت۔ اللہ کہ گون انت دگہ چطور است؟ اللہ کہ گون انت، شما دلجم بیت کہ شما کٹتا و کافر دلجم ببی کہ آئی شکست وارتا۔ کلیں تاریخ ءَ بچار، اولی جنگ کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت آئی بیرک زرتا و میدان ءِ تہا اہتا، بدر بوتا۔ و آخری جنگ فتح مکہ و ہوازن و طائف و اے معرکہ۔ بگوش۔ اللہ رب العزت ءَ مسلمانانی ہمے کمکیں جماعتانا کافرانی سرا فتح نہ دات۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ ءِ دورا چنکہ فتنہ چست بوت۔ ہمیں قدر کہ نعوذ باللہ، مردم ہمیں گو کہ نعوذ باللہ ثم نعوذ باللہ، اسلام ختم بوت۔ کجا شت؟ کجا شت مسیلمہ کذاب؟ کجا شت سجاح؟ کجا شت طلیحہ اسدی؟ کجا شتنت اے دگہ مرتد و منکرین زکات؟ ہمیں تمام حالتانی تہا چہ حال بوت وقتی کہ صدیق اکبر رضی اللہ عنہ چہ مجوسیانی دپا آیانی چرپ و نرمیں لونکا کہ عراق سرزمین و آئی حاصل خیزیں آپ و ملکن چہ آیانی دپا پچ نگے؟ چہ ہرقل و روم و رومی سلطنت ءَ شام سرزمین پچ نہ گئے۔ ہمیں حالت ءَ کہ یک طرفی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ دنیا ءَ روگ ءِ در، دومی طرف ءَ انقدر فتنہ کہ پاد اتنت تو آیانی جنگ و پروشگ و ختم کنگ ءَ ہم چقدر اللہ ءِ گچینی ایں بندہ وتی ساہ ءِ سودا جنگ ءَ پہ مراد بوتا، انگت اے تمام نتیجہ رستن، چیا کہ نعم المولا و نعم النصیر۔ اللہ ذات بہترین ہمراہ و بہترین مدد کنوک، بہترین پشت و زور۔ دیگہ خدا کہ گون بس و ہمیشہ او مسلمان وتا ہمیں پیم درار کہ اللہ تئی ہمراہ ببیت، اللہ پشت زور بجن، ترا بس انت اے دنیا یا ہم و آخرت ہم۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات و الحمدللہ اے نہمی جز اللہ مہربانی و فضل و برکتاں خلاص بوت۔ بانداتی ایں درس میں شما انشاءاللہ چہ دہمی جز شروع بیت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔